نبیسگ یک ہنرے۔ اگاں کسانی ءَ اے کار دست ءَ زرتیں، بگندے اینچک ءَ شریں نبشتہ کارے بیتیناں۔ اے چندے نمدیاں کہ ترا نویسگ ءَ آں، اے منی چندے کسہ آں۔ ایشاں چون رد ءُ بند دئیگ بی، چون نویسگ بی، اے رپک ءَ نزاناں۔ بیا وتی زند ءِ چندیں کسہانی دپتر ءَ پچ کناں۔ چو کہ ترا من پیسرا گوشت کہ اے نمدی سر ءُ رند آں۔ ہما گپ کہ منا رندا جنگی ایں، بلکیں من پیسرا جتا، ءُ ہما گپ کہ پیسرا جنگی بوتا، من رندا جتا۔ ہمے ہوار کنگ ءُ گیشینگ، گیشینگ ءُ اڑینگ ءِ ہنر اگاں بزانتیں، منی تب اے رنگ ءَ نہ بوتگ ات۔ یک رندے چہ لوگ ءَ در کپتاں، یک ءُ دو روچ ابا داشت۔ مہربند منی نوکیں سنگتے، بلے مزنیں سنگتے۔ ابا ایوکا نشتگ ءُ شپاں بیئر وارتہ ءُ پدا سر پر داتگ ءُ وپتگاں۔ من مہربند ءِ ہندا داشتہ۔ اے روزردگ ءِ مردمے۔ مدتے بیت کہ ابا اتکگ ءُ جاہمنندے۔ سہبا من مہلا پاد کایاں۔ سہب ءِ سپر ہم من وش بی۔ من شپی مرگے نیاں۔ 9 یا 10 ءَ چہ گیش گوں من نندگ نہ بی۔ من واب گی۔ اے دگہ گپے کہ برے برے من بلوٹاں، داں سہبا ہم نشت کناں۔ منا جنکاں گوں گپ ءُ ہبر سک وش بی۔ گوں آیاں نندگ ءُ تران کنگ ءِ ہنر ءَ بلے نزاناں۔ من جنکاں گوں انچو گپ جناں، چو کہ وانندگیں مردمے گوں زانتکارے ءَ تران بکن۔ پمیشکا آ یک ءُ دو روچ ءَ چہ گیش گوں من ہمراہداری نہ کناں ءُ دگہ نیمگے تچاں۔ من باز برا ایندگراں ہم گوشتگ کہ جنکاں گوں سنگینیں گپ ءُ تران نہ بی۔ بس کمے مشکرائی، سوگات ءُ ٹیکی، دروگیں توسیپ ءُ آہانی درد ءَ وارت ءُ پدا آ تئی چماں گوں مدام وتا چارگ لوٹاں۔ بلے من ہمے کہ آیاں گوں نزیک باں، درائیں رپک ءُ ہنراں بے ہیال کناں۔ آ سہبی من کراچی ءَ شتاں۔ لوکل بس ءِ دریگ ءِ کشا نندگ ءُ دیم ءِ جنکانی چارگ، سگریٹ ءِ کشگ انچو وشیں کہ من سما نہ کناں بس کدی ابا چہ در کپتہ ءُ کراچی لی مارکیٹ ءَ سر بیتہ۔ منا یکے ءَ جنکے ءِ نمبر داتگ کہ کراچی ءَ ہردیں ایوک بئے، ایشی ءَ پون بکن، کیت ءُ تئی ایوکی ءَ زیبا کنت۔ من مرچی پمیشکا کراچی ءَ روگ ءَ آں کہ ہمیشی ءَ منتگ ات گوں تو کایاں۔ من حیران اتاں کہ آ چون من ءَ پجا کاری ءُ من چون آئی ءَ زاناں۔ من یکبرے وتی ہما سنگت کہ آئی ءَ من ءَ آئی ءِ نمبر داتگ ات، پون کت کہ یار بگوش اے جنک چونینے، رنگ ءُ بالاد، عمر ءُ سند ءَ چنچکینے۔ آئی ءَ ہمے گوشت کہ زنڈ ءُ پٹکینے، سبز رنگے، چمے مزن آں۔ من لی مارکیٹ ءَ رست ءُ آئی ءَ را فون کت کہ من ملیر ءِ بس اوشتجاہ ءَ اوشتاتگاں۔ من یکبرے دل ءَ گوشت کہ بگوشانے، من ءَ اے رنگیں گد گورا ایں، روتاکے دستا ایں، چشمکے چمان ایں۔ بلے ہمے دمان ءَ دل ءِ کنجے ءَ چہ توار اتک کہ نبا کن ئے، چون بکن ئے؟ چو مبی دگہ مردمے بئیت ءُ ترا دگہ گپچلے ءَ دور بداں۔ ہمے سہب ءِ سرا ما آئین ءَ قسمت ءِ تاکے ہم زرتگ ءَ۔ بچاراں اے ہپتگ پہ من ءَ چون کن۔ چاراں نبشتگ کہ سپر ءِ وہدا درآمدے بگندے ترا گپچل ءُ جنجالے ءَ دور بداں۔ انان ءَ بہ بئے۔ من آئی ءَ گوشت، بیا من ملیر ءِ بس اوشتجاہ ءِ دیما بیکری است، ہمائی ءِ ساہگ ءَ اوشتاتگاں۔ ہمے دمان ءَ نہ منی دل درکت، نہ دگہ وشی یے بوت۔ پرچا کہ من بازیں دور ءُ نوبتے ہمے رنگ ءَ گوازینتگ ءَ۔ نی پہ من ءَ اولی رند ءِ پیمیں بے چاڑی ءُ کماری ودی نہ بوت۔ بس ہمے جیڑگ ءَ اتاں کہ آ کیت کجا رویں۔ پرچا کہ من پون ءِ سرا آئی ءَ گوشتگ ءَ کہ ترا زیران ءُ ابا براں، بلے آئی ءَ گوشت کہ دور انت تب، ما اتک نہ کناں۔ من گوشت، پرواہ نیست۔ بس بیا کراچی ءَ تریں، جاگہے نان وریں و پدا تو لوگا برو۔ ہمے جیڑگا اتاں کہ آئی ءَ منا مسکالے دات۔ من پون کرت کہ من ادا اوشتاتگاں۔ آئی ءَ گوشت، ما ہمدا نزیکیں ریڑی یے دیما اوشتاتگ و کوہنیں شرٹ و پتلون ءَ چارگا آں۔ نی من دیما رواں ہم نزاناں کجام ایں۔ ہر کسا یا موبائلے دستا ایں یا گوشا۔ چون بزاناں کجام ایں کہ ہمے چارگ و شوہاز ءِ تہا یکے منی کشا چہ شگوست۔ من دلا گوشت کہ ہمے بہ بیت چون ایں؟ اے نہ زنڈ و پٹک ءَ، نہ سبز رنگے ءَ۔ من پدا پون کت کہ من ادا آں۔ آئی ءَ درائینت، من تئی دیما اوشتاتگاں۔ آئی ءَ چون زانتگ ات کہ اے من آں؟ اے وہدی آ کمے کنزتگ ات و رکشہ یے ءِ دیما اوشتاتگ ات۔ ما آئی ءِ نزیک ءَ شت و رکشہ یے ءَ گوشت، اردو بازار چلو۔ آ منی کشا نشت۔ منا سما بوت کہ اے وتی دورا سکیں زیبا و شررنگے بیتہ۔ آئی ءَ برکہ ءِ سرا ات، دیمے بستگ ات، بلے دیمیگی تنک ات و من شری ءِ سرا آئی ءَ کمے سیل کرت۔ تلاہ ءِ منگلیکی دستا ات۔ دست و پادے اسپیت چو کپرکا اتنت۔ منا وتی شہر ءِ ہانوادہیں ٹکے ءِ کسے گمان بوت۔ ما وتی دست ءِ روتاک و آئینہ قسمت آئی ءِ دستا داتاں۔ داں کسے اے گمان مکن من وا درآمدیں۔ من راہا ہمے جہدا اتاں کہ آئی ءَ گوں ہمینچو نزیک بباں کہ مارا سما ببی جاگہ ءِ نیستیا ما گپتگیں، داں آئی ءِ بدن ءِ وشبو ءَ سما بکناں۔ من راہا بس یک و دو گپ جت۔ یا اردو ءَ شعرے گوشت بس۔ آ ہئو ہناں کنان ءَ، رکشہ روان ءَ، من زندگ بوان اتاں۔ منا جنیناں گوں ہمے نندگ و گپ جنگ انچو وش بی کہ اگاں آہانی بدن نصیب نہ بی، ہم من گمیگ نہ باں۔ ما ویلکم ءِ دیما داشت، آ منی پشتا گون ءَ۔ من کہ کتاباں چاران اتاں، آ ہم چاران ءَ۔ من گوشت، بلکیں وانگ زانت، بلے رندا آئی ءَ گوشت، من ہچ نہ ونتہ۔ اودا سعادت حسن منٹو ءِ کتابے ایر ءَ، ہمے زرت و در کپتیں۔ من گوشت، من کراچی ءَ نہ زاناں، بریں جاہے نندیں، نان وریں و گپ جنیں۔ آئی ءَ گوشت، برنس روڈ ادا چہ نزیکیں۔ من گوشت، دیما رکشہ یے اوشتاتگ ات، ہمیشی ءَ گوں رویں۔ آئی ءَ گوشت، نزیکیں، بیا پاداں رویں۔ ہمے روگ ءِ وہد ءَ من ہم سما کنگ ءَ اتاں کہ من و آ ہچ رنگ ءَ ہم درآمد نہ ایں۔ ہمے روگ روگ ءِ تہا آئی ءِ بز و پریں باسک برے برے منی کوپگ ءَ گوں ڈکت، من سک وش بیتاں۔ دل ءَ گوشت، ہمے رنگ ءَ سپر روان بکن۔ من آئی ءَ گوں بڑکان و آ منا گوں۔ نی آ کمے کمے گپا۔ آئی ءِ گپا چہ زانگ بوت کہ آ لیاری ءِ مردم نہ انت۔ اے من رندا زانت کہ آ بلوچستان ءِ کجام ہند و ہنکین ئیگ انت۔ ما برنس روڈ ءَ چہ برنج بریانی ءِ ورگ ءِ تہا پترتیں۔ ما کش مہ کش نشتیں۔ مئے دیما مزنیں آدینکے ءَ۔ آئی ءَ نندگ ءَ گوں وتی دیم پچ کو۔ سکیں زیباہیں جنینے ءَ۔ من دروگ بس نہ کناں کہ بگوشاں جنکے منی دیما نشتہ۔ سیر کرتگینے، دو چک ءِ ماتیں، لوگ واجہ نادراہیں، کار و کٹی نہ ایں۔ کمے بچکندگ ءَ گوں کہ منی چم آئی ءِ دنتان ءَ کپتاں، گوشے اندر ءِ آبادیں ملک منی ویران بو۔ گٹکا وتی کار کرتگ ءَ۔ ایشی ءِ پندولا گٹکا، پان، ماوا، باریں چی چی مان ءَ۔ بلے ہمے یکیں عیبے آئی ءَ وت ہم سما گورا۔ ما کہ داں نیم کلاک ءَ نشتیں، آئی ءَ وتی دپ بستگ ءَ۔ تب زانتی کہ مردم کمے وانی، آ اینچو سرپد بی کسے وتا چیر چیا دنت و سارا چیا کن۔ ادا اوں من ہمے جہد کو کہ من انچو آئی ءِ کشا بننداں کہ نیاما دگہ راہے پچ مہ بی۔ بلے اے ہوٹلے ءَ ہر کس ءَ وتی جنین یا یار گون ات و کنجے ءَ نشتگ اتاں۔ نان ورگ ءَ پد ما شیرینی ءِ دکانے ءَ پترتیں و اودا ہم ما دیم پہ دیم نشتیں۔ من لوٹے کہ منی پاد گوں آئی ءَ جتا مہ باں بلے ہر نیمگ ءَ شیشگ ات۔ ما ہر نیمگ ءَ درا اتیں۔ ادا ہوں منی ارمان نہ سبز انت۔ ما ادا پستہ ءِ شیرینی وارت و آئی ءَ ڈن ءَ کہ بنی ءَ چہ پہ وتی چار پان گپت۔ ہمدا منی دل ءَ لوٹت مرچی پانے ورگوں، بلے نہ وارت۔ بلے انچو سرپد بیتاں کہ جنین وتی لیبونکاں گوں بلوٹی ہزاراں دل گنوکاں لیب دات کن۔ برنس روڈ ءَ ما آئی ءَ باز زور پر دات کہ منا انچیں جاگہے ءَ بر کہ اودا من تئی لنٹاں بچکاں۔ آئی ءَ گوشت کہ من چوشیں ہچ جاگہ ءَ نہ زاناں۔ پدا من گوشت کہ بریں گارڈن ءَ، بلے آئی ءَ نہ منت و درائینتی کہ کراچی ءِ جاور وش نہ آں، کس نہ زانت باریں کدی چے بی۔ من گوشت، تو منا ترسینگا ئے؟ آئی ءَ کندت و پسو دات کہ اناں، بریں نی منا دیر بی۔ مہر ءِ بے سوبی ءَ بچار، ما ہر کس ءَ چہ مہر لوٹاں، بلے آ بس وتی بدن ءَ بہا کنگ لوٹی۔ آئی ءَ ہمے لوٹتگ ات کہ گوں آئی ءَ ساہتے بوپسان و آئی ءِ مزا بدیان و پہ یک بکناں۔ من نزانت چے بکناں۔ یکبرے دل ءَ اتک صدر ءَ بریں، ہمودا ہوٹلے ءَ چیزے دمان بداریں، بلے جاورانی ترس منی ہم دل ءَ است ات کہ چو مہ بی یکے سرپد بہ بیت و مارا زور توکا بکن، مردم رسوا بی۔ ہمدا برنس روڈ ءَ اوشتاتگ اتیں۔ من لوٹگا اتاں انچیں رکشہ ءِ برسی کہ آئی ءِ پشت بند بہ بی، داں من آئی ءَ کمے گلاش بکناں و آئی ءِ سینگ ءَ دست بجناں۔ نی کہ اے روت، پدا نیت۔ اے زانت کہ چریشی منا ہچ رست نہ کن۔ آئی ءِ مہر ءِ موسم دیریں ہلتگ ات۔ آئی ءَ بس چندیں کلدار درکار ات کہ آئی ءِ چکانی دپ نز بہ بیت۔ مارا چوشیں رکشہ ئے نہ رست۔ انچیں پرشتگ و کٹارئی ات کہ ہر نیمگ ءَ پچ ات۔ ما نشتیں۔ نندگ ءَ گوں ما آئی ءَ گوشت، تو انچو وتا گوں من ڈکین کہ منا تئی سینگ ءِ گرمی ءِ سما بہ بیت، بلے منی ہیال ءَ آ منی سینگ ءِ لبز ءَ سرپد نہ بوت۔ بس مئے بزران یک و دومی ءَ گوں ڈکتگ اتاں۔ ما لی مارکیٹ ءَ کہ ایر کپتیں، آئی ءَ منا گوشت، پہ منا کلوے شیر پوڈر بگر۔ من شیر پوڈر گپت کہ 450 ئیگ اتاں۔ نی کجا بے چکگ ءَ ما آئی ءَ کلاں کہ بروت۔ چکگے و بگرانے کہ منا ہم حقے ءَ۔ من ہمے پٹھان ءِ دمک ءَ کہ نزیک ءَ ماہیگ بہا بی، آئی ءَ گوشت کہ موسی لین ءَ آئس کریم بہا کنوکے است۔ اودا جنین و مردین ءِ گستا نندگ ءِ جاگہ است۔ آئی ءَ منت و ما راہ کپتیں۔ بازیں دمکے گولت، بلے برے من سرا و برے آ رندا، برے من رندا و آ سرا۔ منی دل ءَ نی آ جاگہ تاردیم بیتگ ءَ۔ نی من زانگ ءَ نہ اتاں آ کجا انت۔ ما باز ترتیں، بلے ما آ جاگہ نہ دیست۔ ناگت ءَ منی ہیال ءِ دیما دریگے پچ بوت کہ تئی سانگبندانی کمے دیما جاگہ انت، بلے اودا کس نیست ءَ۔ لوگ بند ات، بلے مارا لوگ ءِ دپ ءَ ایوکی رستگ ءَ۔ ما آ زرت و ہمودا شتیں۔ دومی پدیانک ءِ سرکپگ ءَ گوں ما آئی ءِ سرین گپت و گور زور پر داتاں۔ دپ کہ پہ چکگ ءَ برت، چاراں آئی ءَ ساری ءَ وتی دپ گپتگ ءَ۔ پدا کشپ کشپ ءِ توار بو۔ ما جہل ءَ ایر کپتیں۔ آئی ءِ ایر کپگ ءَ گوں درائینت، تو وتا گوں ما ہم گنوک کتا۔ من زانت دنیگا آئی ءِ بدن ءِ آچش سرد نہ بوتا۔ آئی ءِ چرے گپ ءَ منا چد ءُ گیشتر گنوک کو، بلے نی آ ہچ رنگ ءَ دارگی نہ۔ آئی ءَ روگی ات، آ شت۔ دمانے ءَ رند کہ ما آئی ءَ فون کت، چاراں آئی ءِ موبائل بند انت۔ آشا شت۔ او، آئی ءَ وتی ہمے نام منا گوشتگ ءَ۔ بیگاہ من کراچی ءَ چہ پر ترت و ابا اتکاں۔ نی من ایوکا نشتگ و ہمے گپ ءَ اپسوزیگاں کہ پرچا آئی ءَ گوں بند و گلائش نہ بیتاں۔ اے گپ منا سک تورک کہ ہشکیں دستاں گوں اتکگاں۔ مردین ہم کاپرے، ہر جنین ءَ وتی میراث سرپد بی۔ بلے ننگار کنگ ءَ پد من ہر جنین بے ہیال کتا۔ آشا منی واب و کار و نہ برتگ اتاں، بلے ہردیں کہ بدن ءِ بے چاڑی پاد کیت، منا بژنیگ کن کہ پرچہ چو بو۔ نی آئی ءِ نمبر ہم بند انت۔ چو ءَ من ہر ہپتگ کراچی ءَ روان کایاں، وتی کاراں گشینان ءُ وپا آباد ءَ واتر کناں۔ گوں من اینچو زر ہم است کہ کسے ءَ گوں بے منت ءَ شپے گوازینت بکناں، بلے من ءَ مہر دوست بی، گپ ءُ ہبر دوست بی، چکگ ءُ دست جنگ دوست بی۔ گد ءُ جرانی کشگ منی لذت ءَ انچو ہلاس کنت چو کہ ورنائی ءِ دست مشی مردم ءَ پشومانی ءِ دیمپان بکن۔ وتی ایدگہ گپ ءُ کسہاں دومی نمدی ءِ تہا نبیساں۔ مرچی ہمینچو باز انت۔